عباس رضي الله تعالى عنهما أنه سمع رسول الله صلى الله عليه وسلم يقول: إن الجنة لتنجد وتزين من الحور إلى الحور لدخول شهر رمضان. حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہما فرمائنی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، إن الجنة لتنجد وتزين من الحور إلى الحور لدخول شهر رمضان. جنت مزین کنگ بی، جنت زیبا کنگ بی، جنت سجائینگ بی، جنت خوبصورت کنگ بی۔ من الحور إلى الحور لدخول شهر رمضان، پورہ سالا، پورہ سالا اے رمضان آرا چے وارا جنت آرا خوبصورت کنگ بی، مزین کنگ بیت رمضان استقبال واسطہ۔ چونکہ گندے کہ مہمان کہ کئیت گڑا آئی واسطہ راہ صاف کنگ بینت، راہ سجائینگ بینت، گلی صاف کنگ بینت، رنگ روغن کنگ بینت، ہما جاگہ و بلڈنگ کہ مہمان آئیگ انت۔ نو رمضان یعنی ایوڑے بابرکت ماہ، رمضان ایوڑے رحمت والا ماہ، رمضان ایوڑے عظمت والا ماہ، کہ شاہی عظمت وجہا، شاہی خیر و برکتانی وجہا اللہ رب العزت جنت آرا یعنی پورے سال رمضان استقبال واسطہ یعنی سجائینت، خوبصورت کنت۔ فإذا كانت أول ليلة من شهر رمضان هبت ريح من تحت العرش۔ رمضان مبارک کے اولی شب کی بیتن، هبت ريح من تحت العرش، شہ عرش چیرا یک گواتے کشیتن، يقال لها المثيرة، آ گواتے نام مثیرہ انت، یعنی یک ہوائے گواتے شہ عرش چیرا کشی۔ فتصفق ورق أشجار الجنان وحلق المساريح۔ شمے گوات ءِ کشگ ءِ وجہا جنت ءِ تہا کہ درخت انت، درختانی تاک گوں یکے آدگرا چوش لگنت۔ فيسمع لذلك طنين لم يسمع السامعون أحسن منه۔ یک آوازے وشیں، یعنی انچیں جوانیں آوازے پیدا بیت۔ لم يسمع السامعون، شد و سر اے آواز آرا وشینا، یعنی کسے نہ اشکتا، انچیں وشیں آوازے پیدا بیت۔ فتبرز الحور العين حتى يقفن بين شرف الجنة۔ حور شہ وتی جاگہ و ٹھکانہ اندر کاینت، جنت ءِ بالا خانہ کاینت، اوشتنت۔ هل من خاطب إلى الله فيزوجه۔ ثم يقولن الحور العين يا رضوان الجنة ما هذه الليلة، فيجيبهن بالتلبية۔ حور عین سوج کننت جنت ءِ داروغہ آرا، ای چونیں شپے؟ آ جواب دنت بیا کہ یہ رمضان مبارک کے اولی شپے۔ فتحت أبواب الجنة للصائمين من أمة محمد صلى الله عليه وسلم۔ اے جنت، ایشی دروازگ پچ کنگ بوتگ انت۔ کئی واسطہ؟ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ امتی ءِ واسطہ، ہما امتی کہ روزہ دار انت۔ ويقول الله عز وجل: يا رضوان افتح أبواب الجنان، ويا مالك أغلق أبواب الجحيم عن الصائمين من أمة محمد صلى الله عليه وسلم۔ اللہ تعالی جنت ءِ دروازانا پچ کنائینگ ءِ حکم دنت اور جہنم ءِ دروازگانا بند کنگ ءِ حکم دنت۔ ويا جبريل اهبط إلى الأرض فاصفد مردة الشياطين۔ اللہ تعالی جبریل ءَ حکم دنت، برا زمین ءِ سرا اے شیطانانا گوں زمزیر ءَ بند۔ وغلهم بالأغلال ثم اقذفهم في البحار۔ ایشانا بند اور ایشانا سمندر ءَ چگل دے۔ حتى لا يفسدوا على أمة محمد صلى الله عليه وسلم صيامهم، تاکہ منی پیارا پیغمبر جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ امتی آں کہ روچگ داشتہ، روچگ آنا خراب مکناں۔ یعنی ہمے شیطان دل ءِ تہا وسواس مان مکننت، آوانی روچگ ءَ خراب مکننت۔ ويقول الله عز وجل في كل ليلة من شهر رمضان لمنادي ينادي ثلاث مرات، ہر شپ آواز جنگ بیت، هل من سائل فأعطي سؤلا، است شمئے تہا سوال کنوکے، آئی سوال گوشدارگ ببیتن، هل من تائب فأتوب عليه، است شمئے تہا توبہ کنوکے، آئی توبہ گوشدارگ ببیتن، توبہ قبول کنگ ببیتن، هل من مستغفر فأغفر له، است شمئے تہا استغفار کنوکے، آئی استغفار قبول کنگ ببیتن۔ من يقرض الملي غير العدو والوفي غير الظلوم۔ کئے انت انچینے را قرض دنت کہ آ قرضدار ءَ را قرض ءِ ضرورت نہ انت، اور پدا ہمے قرض ءَ تی چون کنت، مکمل ترا ادا کنت۔ آ کئے انت؟ اللہ رب العزت انت۔ یعنی آئی رہ ءِ تہا تہ خیرات کنے، صدقہ کنے، زکات کشے، آئی رہ ءِ تہا تو تی مالا دئے، یعنی پدا اے مال ءِ بدلہ ہاں آ ترا بے حساب عنایت فرمائی۔ مال ءِ تہا تی کمی نہ انت۔ گوشی کئے انت ایوڑینے انچینے را قرض دنت کہ آ قرضدار محتاج نہ انت۔ آ کئے انت؟ اللہ رب العزت۔ یعنی آ ہمے شمئے مال ءِ محتاج نہ انت۔ اما شما کہ آئی رہ ءِ تہا وتی مالا خرچ کنن، آ شور زیادہ امارا دنت انت۔ ولله عز وجل في كل يوم من شهر رمضان عند الإفطار 1000 عتيق من النار كلهم قد استوجبوا النار۔ 10 لکھ ءِ کچا ہر افطار ءِ ٹیما اللہ رب العزت جہنمی انا شہ جہنم ءَ چون کنت، آزاد کنت، شہ رمضان المبارک ءِ ماہ ءِ خیر و برکت ءِ وجہ ءَ، شہ روچگ ءِ دارگ ءِ وجہ ءَ اللہ تعالی ایشانا آزاد کنائینت۔ یعنی چونیں مزن احسان مندی، اللہ رب العزت ءِ مزن کرم نوازی یے کہ اوڑے ماہ نصیب کا وتی بندہ آنا اور چون آوانی مغفرت تا کن، چون آوانی واسطہ وتی رحمت تا ندیم ودنت۔ دیمترا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، فإذا كانت ليلة الفطر سميت تلك الليلة ليلة الجائزة۔ عید ءِ شپ کہ بیت انت، گڑا اے شپ ءِ نام انعام دئیگ ءِ شپ گوشگ بیت۔ چون گندئے یکے را مردم انعام دنت، یعنی اے شپ ءِ نام انعام دئیگ، لیلۃ الجائزہ ایر کنگ بیت انت۔ فإذا كانت غداة الفطر، عید ءِ سہب کہ بیت انت، بعث الله عز وجل الملائكة في كل بلاد فيهبطون إلى الأرض۔ اللہ تعالی فرشتہ ندیم دنت مچ شہران تہا، یعنی سرزمین سرا اے فرشتہ کایت، جال بینت۔ فیقومون علی افواه السکک، گلیانی کوچہانی دپا اوشتنت ہمے فرشتہ۔ اللہ رب العزت اشانا سرزمین سرا دیم دنت۔ عید ءِ سہب ءَ ایش کاینت۔ فینادون بصوت یسمع من خلق اللہ عز وجل الا الجن والانس۔ اے توار کننت۔ ایشانی آواز ءَ را ایدگہ تمام مخلوقات اشکنت، سوائے شہ جناں اور سوائے شہ انساناں۔ یعنی فرشتانی آواز ءَ را جناں اور انسان ایش نہ اشکننت، مگر ایدگہ مخلوقات تمام اشکننت۔ فیقولون یا محمد، یا امت محمد، فرشتہ گوشنت، او محمد صلی اللہ علیہ وسلم امتیان، اخرجوا الی رب کریم یعطی الجزیل، بلے تو تی رب نیمگا، ہما رب کہ پورا پورا انعام دنت شمارا، ہما رب کہ ویعفو عن العظیم، مکمل شمارا معاف کن، مزنیں معاف کنوکیں ذات، ہمائی نیمگا برے۔ یعنی اے توارا جنان فرشتہ اوشتاتگ وتی ڈیوٹی آنی سرا۔ فإذا برزوا إلى مصلاهم، وقتے کہ مردم رونت عیدگاہ سر بینت، يقول الله عز وجل للملائكة، اللہ تعالی ملائکہ سوج کنت، ما جزاء الأجير إذا عمل عملا، او منی فرشتہان، شما گوشت ہما کہ وتی کارا پورا کرتن و آئی جزا چی انت؟ کہ یکے وتی کارا را مکمل کرتا، نوں من آئرا چی جزا بدیں؟ فتقول الملائكة إلهنا وسيدنا جزاء أن توفي أجرا۔ امے رب، آئی جزا ایش انت کہ تہ آئی اجرا، آئی بدلہ آئرا مکمل بدئے، مکمل آئی بدلہ آئرا بدئے۔ قال فيقول فإني أشهدكم يا ملائكتي۔ اللہ رب العزت فرمانی، إني أشهدكم يا ملائكتي أني قد جعلت ثوابهم من صيامهم شهر رمضان وقيامهم رضائي ومغفرتي۔ او منی فرشتہان، شما گواہ ببیت، من شمارا گواہ کنیں۔ أني قد جعلت ثوابهم من صيامهم، آوانی رمضان مبارک ءِ روچگ ءِ دارگ ءِ ثواب، آوانی شپ ءِ قرآن ءِ وانگ اور گوشدارگ ءِ ثواب، آوانی ذکر و اذکار کنگ ءِ ثواب، آوانی منی رب ءِ نام ءِ گرگ ءِ ثواب، چی انت؟ رضائي ومغفرتي، من وتی رضامندی ءَ آوانی واسطہ اعلان کنیں کہ من شہ آوان راضی اوں۔ رضامندی ءِ اعلان ءَ پد من آوانی چی اعلان کنیں کہ من آوان معاف کرتگوں۔ عیدگاہ مردم موجود انت، اللہ رب العزت وتی فرشتان سوج کنت، ایشانی چی جزا من ایشان چی بدیں، اجر من ایشان چی بدیں۔ فرشتہ گوشاں، یا اللہ، ایشان تئی حکما را پورا کو، چونکہ مزور وتی مزوری ءَ پورا کنت، وتی روچ ءِ ہما کارا کہ پورا کنت، و آئی اجر آئرا دئیگ بیت انت۔ الہ العالمین ایشانی اجر ءَ مکمل دئے۔ اللہ رب العزت فرمانی، گڑا من شمارا گواہ کنیں کہ من رمضان ءِ روچگ ءِ بدلہ ءَ، قرآن ءِ وانگ ءِ بدلہ ءَ، ذکر و اذکار کنگ ءِ بدلہ ءَ، صدقہ و خیرات کنگ ءِ بدلہ ءَ وتی رضامندی ءِ اعلان کنگا اوں کہ من شہ ایشاں راضی اوں، شہ ایشانی عمل ءِ وجہ۔ نو انسان، شہ انسان ءَ کہ اللہ راضی بی تو آئی کٹتا، شہ کسی ءَ کہ اللہ ناراض بی آ ناکام انت۔ ناراض بوکانی سرا ہمائی اللہ ءِ عذاب انت، اللہ ءِ گرفت انت، مواخذہ انت، اور شہ ہماواں کہ اللہ راضی انت، آوانی واسطہ جنت انت، آوانی واسطہ مغفرت انت۔ ويقول يا عبادي سلوني فوعزتي وجلالي لا تسألوني اليوم شيئا في جمعكم لآخرتكم إلا أعطيتكم۔ اللہ تعالی فرمانی، یعنی مروچی ہمے عید ءِ روچ انت کہ آ عیدگاہ آتگ انت۔ سلوني، شما سوال کنت۔ اللہ تعالی فرمانی، شما لوٹ ات، فوعزتي وجلالي، منا منی عزت ءِ قسم، منا منی ربوبیت ءِ قسم، منا منی جلالیت ءِ قسم، اے مجمع ءِ تہا کہ شما لوٹ ات، آخرت ءِ متعلقہ من شمارا دیں۔ آخرت ءَ شما ہرچی آخرت ءِ واسطہ شما کہ لوٹ ات، من شمارا دیں۔ ولا لدنياكم إلا نظرت لكم، دنیا کہ شما لوٹ ات، گڑا من وتی حکمت ءِ تحت شمارا دیں۔ آ گڑا من سیل کنیں کہ دنیا شمئے واسطہ بہتر انت یا نہ، آ دم وتی فیصلہ وتی مطابق ءَ کنیں۔ آخرت ءِ بارہ ءَ شما چیزے لوٹ ات، من رب شمارا دیں۔ دیمترا فرمائنی، فوعزتي لأسترن عليكم عثراتكم ما رقبتموني۔ اللہ فرمانی، من شمئے ستر پوشی ءَ کنیں، شما چو کہ منی حکما پورا کنت، من ہم شمارا رسوا ہم نہ کنیں، شمارا ذلیل من ہم نہ کنیں، شمئے بے عزتی و بے احترامی ءَ من مجرمانی دیما، گناہگارانی دیما، کافرانی دیما، فاسقانی دیما، ایشانی دیما من شمئے بے عزتی ءَ من نہ کنیں، من رب شمارا عزت دیں۔ شے وجہ کہ رمضان ءِ روچگ ءَ را شما داشت اور ایشرا مکمل کو، رب ءِ حکم ءَ را شما مکمل کو۔ وانصرفوا مغفورا لكم قد أرضيتموني، برے نوں شما مچ معاف کنگ بوتگ ات، شے وجہ کہ شما من رب ءَ را راضی کرتا، ورضيت عنكم۔ شما منا راضی کو، من شہ شما راضی ہوں۔ فتفرح الملائكة وتستبشر بما يعطي الله عز وجل هذه الأمة إذا أفطروا من شهر رمضان۔ شہ اللہ ءِ نیمگا وقتی کہ فرشتہ ءِ فیصلہ اشکنن کہ اللہ وتی بندہانی متعلقہ، فرمانبرداریں بندہانی متعلقہ، روزہ داریں بندہانی متعلقہ وتی رضا ءِ، جنت ءِ، مغفرت ءِ اعلان ءَ را کہ کو، فرشتہ شمے اعلان ءِ وجہ ءَ انتہائی خوش بینت، انتہائی خوش بینت۔ گوشنت، برے شمارا خوشخبری بی کہ اللہ وتی رضامندی ءِ اعلان پہ شما کرتا۔ تو ہماوانی واسطہ انت کہ رمضان مبارک ءِ احترام ءَ زاننت، رمضان مبارک ءِ ماہ ءَ روچگ بینت انت، قرآن ءَ گوش دارنت، قرآن ءَ واننت انت۔ عید ءِ روچ کہ بیت انت، گڑا اللہ ءِ رضامندی ءِ اعلان پہ ہماوان لگیت۔ آ نہ کہ رمضان ءَ مچ روچگ ءَ وارتگ ءُ نوں عید ءِ روچ ءَ پچانی گورا کرتا، آتا اولی صفا نشتا۔ آ شی ثواب ءَ، شہ اللہ ءِ رضا ءَ محروم انت، آ انچا آتا نشتا۔ اے پہ ہماوانی واسطہ انت کہ آوان روچگ ءِ احترام کرتا، روچگ ءِ قدر و قیمت ءَ را زانتا، قرآن ءِ قدر ءَ را زانتا، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ فرمان ءِ آوان احترام ءَ را کرتا، اللہ ءِ حکم ءَ را آوان منتا، پہ ہماوانی واسطہ اے اعلان لگیت انت۔ اللہ رب العزت مارا و شمارا گمے جماعت ءَ بکنت کہ رضامندی ءَ، اللہ وتی رضامندی ءِ اعلان ءَ کنت، ایشانی مغفرت ءِ اعلان ءَ کنت، ایشانی واسطہ جنت ءِ اعلان ءَ کنت۔ اللہ رب العزت مارا و شمارا عمل کنگ ءِ توفیق عطا فرمائے۔